Bienvenue chez Cuisine Mali. Aujourd'hui, mes amis, on va préparer pain farci au fromage carré. Les ingrédients pour la recette, alors il me faut de levure, fromage carré, sel, d'huile végétale et un verre de semoule extra fine, deux verres de farine. Voilà tout simplement, il y a de l'eau tiède. مرحبا بكم اصحابي وحبايبي. اليوم باش نحضروا خبز محشي بالجبن الكاري هذايا وضروري متوفر في كل بقعه. وشنو يلزمني للروسيت نتاعي؟ روسيت سهله برشا. خبز كيما نحضروا الملاوي بتبعتها سلمى باش نزيدوها نحطوا فيها الجبن هذايا. يلزمني سميد ارطب ويلزم مثلا كيس عليه كاسين فرينه، وعندي الزيت باش نوسط به الخبز نتاعي، وعندي كيما قلنا الفرماج كاري، وعندي الخميره، وعندي الملح. والماء يكون متلاثا، ردوا بالكم الماء يكون متلاثا، لا هو سخون ولا هو بارد. ناخذ توا البلونج الميكسور نتاعي باش نوريكم طريقه سهله برشا وتعاونكم ياسر ياسر ياسر. ناخذ الخميره نتاعي، جو برون لوفيغ، نحطها في الميكسور، جاجوت دو فيغ تو دابور، اون فاجوتي كو دو فيغ دو تيد. On va commencer par deux verres et après on va voir. Est-ce qu'on a besoin de plus ou moins? J'ajoute soumoule extra fine. On met avec un smid l'artab. On met dans le mixeur. On met le mixeur en marche. Voilà, je l'ai laissé 5 minutes. On met 5 minutes. 5 minutes. ناخذ توا الفرينه نتاعي ونبدا ناخذ الخليط هذاك خلطته، وراهو نجمو نزيدو الفرينه اذا كان مستحقينها. اون بي اجوتي دو لا فارين سي اون فوا كون ا بيزوان دو بلوس. نخلط لاجي نتاعي برك الخليط هذاك، نشوفو عيني مزيان. توا نحط الملح، جرد السل، كيما تعملوا خبز عادي فما ألف طريقة باش نحضروا بها الملاوي، كلهم ناجحين وكلهم الخبز الكل بكل طريقة كيفاش. نملى عجينة نتاعي، مانيش حاجة كبيرة، ونجم نزيد الفرينة. اون بي اجوتي ان بو دو فارين، اون فوا فواغ اسكو اون فوا اون ا بزوان او نو. جو ميلونج بيان، لا اون بي اجوتي ان بتي بو دو فارين بو راماسي لا بات. نبدأ نخدمه بيدينا. J'ai ajouté encore de la farine. L'essentiel, vous mettez un verre de semoule et après vous ajoutez de la farine si vous voulez petit à petit, jusqu'à vous ramasser votre pâte comme il faut. Le moulage n'a pas de l'idée. On ramasse bien la pâte. Finalement, mes amis, presque, on a utilisé presque 3 verres de farine et un verre de semoule, parce que ça dépend des farines. Des fois on met les mesures mais on n'arrive pas juste avec les farines. Là j'ai utilisé presque 2-3 verres de farine et un verre de semoule et 2 verres d'eau. On va pétrir notre pâte comme il faut.
Au même temps, je mets ma poêle sur le feu, tout direct, le temps que je prépare mon pain. Ma poêle, elle est chaude. Je mets le maqla sur le nar, à la nar hédia, باش ما فيسع فيسع الملوي ما يسحقش باش يطلع ويرتاح. ديجا الحميره تعطينا فيها حميره سي بون. نحط المقله نتاعي تعجنوا باليد او موان 10 مينوت و بيتري اون فوتر بات كوم يل فو. Il faut la pâte qu'elle soit bien bien travaillée, les amis. يزمها العجينة نتاعكم بيان معجونة بالكدا. نحط توا لي مقصو نتاعي باش نحضرهم. حضر توا باش نبدا نخدم العجينة نتاعي. ناخد بشوية. ناخذ شويه زيت ونبدا نبسط الخبز نتاعي. عقد ما تبسطوها عقد ما تجيكم خير. نختار مرسول تاع الجبنة نتاعي ونحاول نوزعه برضو. فوالا ميزانين maintenant on va le plier. Après, je prends une autre. Je prends mon pain. زيد مثني طريقة هذي. طريقة هذي. Et on va passer au cuisson. Donc on va attendre que je taille le خبز نتاعنا. طريقه سهله برشا. اي واحد ينجم يحضر الخبز. ناكد لكم الخبز راهي بنين برشا بصفه غريبه. فوالا مثلا on va passer au cuisson. تقلبوا الخبز نتاعكم دوب ما تشد روحها شويه تقلبوها وتبدأ بشويه تقلبوا حتى الخبز نتاعكم يطيب. الخبز كما تشوفوا طاب.
Voilà, mes amis, comme vous voyez, notre pain, il est prêt. C'est un pain facile à préparer. Ça ne prend pas beaucoup de temps. Et en plus, il est très, très bon. J'espère que vous avez aimé ma façon de le préparer. N'hésitez pas à vous abonner et merci beaucoup et à bientôt. Le plus important dans ce pain, vous mélangez semoule avec la levure et de l'eau. Et après, vous ajoutez la farine petit à petit. Il n'y a pas de mesure si on veut ajouter la farine petit à petit. Ça dépend de la quantité que vous allez le préparer. Et c'est un pain 100% réussi. Je vous assure, c'est une recette facile à préparer. En plus, elle est très bonne. À bientôt, mes amis. كما تشوفوا صحابي وحبيبي الخبز نتاعنا حتى الخبز رسيت سهل برشا ما طلبش برشا وقت الحقيقه وخبز يحبوه ياسر ياسر الصغيرات خاصه في البوتي علاش نعطوهم حاجات سكري نعطوهم حاجات كيف هذا وحاول كيما ريتو ما يتكلفش وما يطلبش برشا وقت الحقيقه باش نحضروه ان شاء الله عجبتكم الطريقه وان شاء الله تجربوه في دياركم ما تنساوش تحطوا جيم اذا كان عجبتكم لي ريسيت ولي زيدي نتاعي نزيد ناكد لكم لو بليز امبورطون هي في الريسيت باش تنجح لكم بكدا يلزمكم السميد تخلطوه مع الماء متلذن وتحطوه في الميكسور الكونتيتي اللي تحبوا عليها ومن بعد تزيدوا الفرينه كيما تحبوا انتم ما تكثروش ياسر من الخميره باغ كونتر الخميره ما تحطوش ياسر تحطوا انا حطيت على الخبز هذا كل حطيت مغرف ان شاء الله عجبتكم الطريقه وشيء طيب وتبقوا على خير وان شاء الله نتقابلوا في رسيتنا احسن بسلامه.